шумо барномаи хабарии радиои озодиро тамошо доред. дирӯз дар телевизиони Шветсия як филми мустанад дар бораи муҳоҷирони корӣ аз Осиёи Марказӣ ба вижа Узбекистон нашр шуд. ин филм бо номи «Фабрикаи ҳуҷҷатҳои қалбакӣ» бо ширкати ҳамкорамон Сироҷиддини Ислом ва Шабакаи телевизиони чоруми Шветсия таҳия шудааст. дар давоми 6 моҳ хабарнигорон як шабакаи қочоқи инсонро ошкор намуданд. шабака садҳо муҳоҷири кории узбекро бо ваъдаи кор бо санадҳои тақаллубӣ таъмин карда амалан ба як ғуломи беҳуқуқ дар Шветсия табдил додааст. қабл аз оғози барнома ман аз Сироҷиддини Ислом пурсидам ки чӣ гуна дар фикри ин мавзӯъ афтоданд. من در شویتسیا دوستان زیاد دارم و سال 2-3 بار به آنجا سفر میکنم. هنگام صحبت ها با دوستانم، صحبت های طولانی با آنها خلاصه آمدم که در شویتسیا جامعه پنهان از نظرها وجود دارد و کسی نمیخواد آن را ببیند. آنجا خارجیان استثمار میشوند در شرایطی که میتوان غلامداری دورانی مуосир توصیف کرد. آنها همه جا هستند، در ساختمان ها، مکتب ها، بیمارستان ها و در مهمانخانه و طربخانه های مуосир و خوب و قشنگ. این مسئله را با همکارانم از شبکه چارومی تلویزیون شوتسیا بررسی کردم و ما تصمیم گرفتیم که مسئله استثمار در این کشور پیشرفته پیگیری کنیم. در نتیجه تحقیقات یک چند ماه همان فیلمی را آماده کردیم که آن را روزهای نزدیک به زبان تاجیکی در شبکه‌های اجتماعی از جمله یوتیوب تماشا کنید. سیروجدین چطور موفق شدید این کاری پیچیده را به انجام رسانید؟ ماه اپریل وقتی که استکهلم سفر کردم من خود را شخصی وانمود کردم که تازه به این کشور رفته و میخواهد کاری پیدا کند. این از پارچه از صحبت با نفری که گفته می شود با آماده کردن ҳуҷҷатҳои қалбакӣ مشغول است. این نوار را یک جای میبینیم الان. Som vill ha ett samordningsnummer. در چه مدت میشه این مثلا سامسکات؟ 25 روز میشه. 25 روز؟ بله. میشه بعد کار پیدا کنیم یا نه؟ من سامورنیسنومر از هر کس میگه که مثلا سامورنیسنومر داشته باشه کار پیدا میکنی. он гуна ки мо шунидем мусоҳиби шумо бо забони ба мо ошно ҳарф мезанад. яъне аъзои гурӯҳи қочоқи инсон дар Шветсия мардуми бумӣ нестанд? متاسفانه در بسیاری از حالتها هم برده های مуосир و هم آنهایی که آنها را استثمار میکنند مردم بومی نیستند، شویدها نیستند. اکثرشان از کشورهای آسیای میانه هستند، از ازبکستان، از افغانستان و حتی از تاجیکستان. هنگام تحقیقات با زن ازبکستانی صحبت کردم که حکایه او تیم ما را خیلی متاثر کرد. الان از همون صحبت یک پارچه تماشا میکنیم. با من گفتند که اگر یک هفته به پول کار کنم با من شغل پیشنهاد می شود. وقتی اون هفته به آخر رسید پیش من این انتخاب را گذاشتند که یا با رئیس همخوابه شوم یا بیکار بمانم. شما چی انتخابی دارید؟ بسیاری از زنان سر به زیر می اندازند، با فرزندانشان فکر می کنند و تن به این کار می دهند. با این وضعیت کنار می آیند. این کار را می کنند چون چاره‌ای ندارند. آنها برای تامین فرزندانشان به پول نیاز دارند، ولی من نکردم. انتظار می رود رجال سیاسی شویتسیا برای پایان دادن به استثمار به هر کار ممکن دست زنند. حالا استثمار مردم به این شیوه جرم محسوب می شود در شویتسیا و به نظر من خلاصه سنگینی خواهند گرفت از جمله پارلمان شویتسیا، حکومت شویتسیا و عاقبتش چگونه می شود در ماه‌های آینده شاید آشنا شویم. воқеан даҳшатнок аст вақте гурӯҳҳои ҷиноятӣ аз дастнигарӣ ва ноилоҷии нафароне ки ба хотири дарёфти 2 танга худро ба ҳар дару кишварӣ мезананд истифода мекунанд. мунтазири нашри ин филми такондиҳанда дар озодӣ видео мемонем.